اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ وی منگلا ڈیم نے متعلق ہے جی۔ پانیے نی اپڈیٹ دیساں تساں کی، پانی بالکل فل ہو گیا۔ تساں خود اپنے اکھیں تکیا۔ کچھ شکاری آئے ہوئے نے، انہاں نال کوئی گل بات کرساں، انہاں کولوں انٹرویو کرساں، انہاں نال گپ شپ لاساں۔ آؤ فیر چلنے آں۔ کیا ناں ای؟ عثمان۔ اے نکا جی عثمان ہے، اپنا پتر پتریا، دوترا پوترا تے اے وی نال ماڑے اج جسی۔ اے میں زوریں اسی نال گھندا، ویسے تے اکھیں چرانا سی، نظراں چرانا سی۔ بڈھے بندے نال کوئی نہیں جانا، لیکن اج میں اسی قابو کری گھندا۔ لہذا اسی سیر وی کراساں، سیر خود وی کرسی تے آپوں جناب اپنی ویڈیو بناساں۔ تے جناب میرا چینل تکو اور نیچر لک ٹی وی ان کشمیر۔ اوکے جی۔ جناب کھڑک ڈیک تے جناب دیکھو ڈیم نا نظارہ، تے پانی بالکل ہی گٹا گٹ تے فل ہو فل ہو گیا۔ دوواں پاسے تساں تکی سکنے ہو کیسا سوہنا نظارہ ہے۔ اے کھڑک ڈیک نا بڑی خوبصورتی اور بڑی کمال سڑک ہے جی۔ ادھروں تکو جناب نکے لوک آئے ہوئے نے جناب، چھوٹے بچے بڑے، مچھیاں والے شکاری انجوائے کرنے نے جناب۔ ڈیم نے دندے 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 بے شمار شکاری آئے ہوئے نے۔ انہاں نال وی کوشش کرساں کوئی ملاقات کراں انہاں نال۔ اے جیہڑے سکوٹراں والے آئے، اے وی بڑی انجوائمنٹ کرنے واسطے آئے ہوئے۔ ویلکم جی، ویلکم، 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 ویلکم۔ اے جوان، ویلکم جی، ویلکم۔ ماشاءاللہ جی، دنیا آ رہی ہے، جا رہی ہے، ٹھیک ہے۔ انہاں بھائی نال ملاقات کراں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ او جناب، میں جناب شکاری حضرات نے ماشاءاللہ تکو جی ہانڈی روٹی خود تھے کرنے پے۔ تکو جی مچھی پکاسو؟ نہیں سر، چاول بناواں گے۔ مچھی صبح تل کے کھا لیے۔ کھا لیے مچھی۔ تے جناب نا تعلق کیہڑے علاقے نال ہے؟ راولپنڈی تو۔ راولپنڈی آئے جی ساڑے مہمان، ماشاءاللہ جی، ویلکم آخنے آں۔ تے جناب کسے چیزاں نی ضرورت، پانی ویسے خاص کر نال آنیا کرو۔ نال لیاندا ہے۔ کیونکہ ڈیم نا پانی ذرا گندا ہے تے پتہ ہے بندے نی صحت خراب ہو جانی ہے۔ ماشاءاللہ مچھی لگی ہے؟ جی الحمدللہ۔ خوش ہوئے ہیں جی؟ جی جی الحمدللہ۔ اتھا کوئی شکایت، کوئی بندہ کوئی تنگ تاں نہیں کرنا؟ نہیں سر۔ ہاں، انشاءاللہ کوئی مسئلہ نہیں جناب۔ آؤ، بسم اللہ، حق ہے تہاڈا شکار کرنا۔ گورنمنٹ نے ایک شق رکھی ہوئی ہے شکاریاں واسطے، شوقیہ واسطے وی، شکار کرو ایک اصول، ایک طریقے نال، ٹھیک ہے نا جی؟ جی، جی۔ تے جناب میرا چینل ہے لائف ان کشمیر، جی۔ LIFE، لائف ان کشمیر 77۔ کشمیر نی لائف دسنے آں، کشمیر چ ولاگ جو کچھ بھی ہونا او دسنے آں جناب، تو تکیا، ضرور تکیا۔ انشاءاللہ جی، انشاءاللہ، کیوں نہیں۔ ہاں۔ السلام علیکم شکاریو، کیا حال ہے؟ جناب، میرا یوٹیوب چینل ہے، ٹینشن نہیں کرنی، پریشانی نہیں کرنی، میں کوئی سمجھو کوئی کچھ، کوئی اس طرح نا کوئی بندہ آئی گیا، وہ نہیں ہے۔ ویڈیو شیڈیو بنانے ہیں جناب، تساں نی ویڈیو نال جناب بڑی خوبصورتی پیدا ہونی ہے، تو اس نے نال چلی جائے تو بڑی گل ہے جناب۔ تساں بھی ویڈیو چ آ جاؤ دنیا نے کونے کونے تے۔ جناب، کتھوں، میرپوروں آئے ہو؟ یہ میرپور نے جی، اپنے تو بھائی پنڈی نے سن۔ تے اس بننے نا او اگے تک ماشاءاللہ شکاری شکاری۔ تے لو جی نظارہ کرو اس ڈیم نا۔ تے جناب اے کھڑک ایریے نا فلو فل پانی ہے جی، ڈکا ڈک پانی۔ اس گراں چ تکو بالکل 1 فٹ 1.5 فٹ رہ گیا جی، بہت زیادہ پانی چڑھا تے گراں کی بہت خطرہ۔ اے جناب دیکھ سکنے ہو کیسا سوہنا نظارہ۔ تے پانیاں نی اپڈیٹ اے ہے کہ پانی بالکل فل ہو گیا۔ ماچھیاں نے شکاریاں نا شکار بڑا، ہر جگہ تکو شکاری اج، کیونکہ اج جمعہ سی۔ بے شمار شکاری نے اس بنے چ وی، او لینو لین۔ اتھوں گنی کے اتھا تے جگہ بڑی اچھی ہے انہاں واسطے، کیونکہ اگے کوئی مٹی کٹا کونی تے دووا نمبر ہے کوئی مطلب گھاہ شاہ وی کونی۔ کوئی لگی ہے؟ لگی ہے؟ مڑا لے گیا، ٹھیک ہو گیا، چنگا ہویا، کیونکہ خراب ہو جانی نا پانی زیادہ دیر رہیا تاں۔ کیا خیال ہے؟ بھائی گھر آلیاں کی پہلاں بھیجی دیو، پکائی چھوڑیا ہے۔ نالے خوش ہو جانے نے۔ بس جے تساں اتھے ساری دیہاڑ بیٹھے رہو، مچھی نہ لبھے تے گھر آلے جناب، مطلب، بڑے ناراض ہونے نے، ساری دیہاڑ ادھر گئے ہو تے مچھی کوئی لبھی، کیا آندا ہے؟ تے گھر آلے ہن مصروف ہو جاسن جناب، اسی مچھی کی تلسن، بناسن، بھنی بھنی کے جناب تے تہاڈے واسطے جناب تہاڈی خدمت چ حاضر کرسن۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ جی، تو کوئی شکاری آیا، کوئی لانچ آئی ہے، پتہ نہیں کیا آیا کوئی۔ تے جناب، اے شکاری آئے جی، شکار شروع ہوئی گیا نویں دسویں مہینے چ۔ اے علاقے بھائی دے آئے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ لو جی، جناب پکوڑے بنانا، اس نے اساں پکے مگر پئی گئے جناب، ڈیلی اس نال پکوڑے والی ویڈیو بنایا کرساں۔ دنیا نے کونے کونے پکوڑے جناب تلا پیا بھائی، تے پکوڑے بنے ہوئے ہیں، واہ جی واہ۔ اے ماشاءاللہ ٹھیک ہے جی، اللہ کرسی روزی رزق سونا انشاءاللہ ہوسی۔ ٹھیک کم جائی رہے، مطمئن ہونا؟ انشاءاللہ بہتر ہوسی۔ صبر رکھیا، چاہ شاہ نا بھی نظام رکھو، پکوڑے نا بھی رکھو، انشاءاللہ کم چلسی۔ کم تھوڑا چلسی جناب۔ اے جناب لانچ، ہاں جی، یہ تہاڈی ہے لانچ؟ ہاں بھائی دوستا، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے، اج کوئی رش گھٹ ہے نے، عوام کو نہیں آ رہی، کیا وجہ؟ یہ شکاری آئے نے سارے ٹھیکیدار۔ وچ بندے وی تے وچ ٹھیکیدار وی، واہ جی واہ۔ ٹھیکیدار آ رہے ہیں، جا رہے ہیں، آ رہے ہیں، ویلکم، ویلکم ہے جی ٹھیکیدار صاحب۔ اے تے ان لوڈ، اے پھر جاسن واپس۔ کانسی شکار شروع ہے۔ کانسی شکار شروع ہے جی۔ ادھر نکے وی کوئی آئے ہوئے نے، اپنے انہاں نا وی انٹرویو گھنساں جناب۔ انہاں کی قابو کرنے ہیں مڑیاں۔ لو جی جناب، بھائی ہوری بیٹھے ہوئے۔ اچھا۔ لو جناب، اے بیڑا پھر واپس جا رہیا، بیڑا آیا تے مڑی پھر واپس۔ اے وزٹر جا رہے ہیں جناب، کوئی رام کوٹ قلعے نی سیر سپاٹا کرسن۔ ویلکم جی جناب محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، اللہ خیری کھڑا، خیری آنو تے خیری جاؤ۔ اے اللہ جانے کتھا جلے نے، بہرحال جلے نے، اپنا ایک مشن ہے انہاں نا بہترین، کانسی چ مرحلہ جلے نے، کیونکہ کانسی شکار شروع ہوئی گیا، شکاری اپنے جالاں والے، اے جناب ٹھیکیدار وی ہیں تے سارے آپوں اے جناب انہاں کی سیٹلمنٹ کرسن۔ اے جناب کانسی جلے تے ڈیم نا نظارہ تکو۔ ہن اپر چلنے آں لانچاں نے۔ اے نکے تو آنا، تو وی آنا۔ ایسے نا اپنا گرائیں جانا جی۔ او نہیں، اے تھوڑا نیکسٹ گرائیں ہے، تو اپنا بالکل قریبی گرائیں ہے نا۔ کم جاری رکھنا جی، اج سیر واسطے آئے ہو؟ حکیم صاحب، بالکل جناب، ویڈیو بنائی رہے ہیں، تساں کی روز منگلا ڈیم نے نظارے چیک کرانے، تے انہاں نا پیج فالو کرو۔ ہاں، بالکل۔ سبسکرائب کرو۔ جو انہاں جناب نی اے بڑا درد انشاءاللہ بہترین تو بہترین ڈیلی ویڈیو ہوسی جی۔ ڈیلی ویڈیو جناب منگلا ڈیم نی تازی ویڈیو دسی۔ ویلکم جی، بڑی مہربانی دوست، مہربانی جناب، شکریہ۔ اے لو جی جناب، اے نکے سیر واسطے آئے ہوئے۔ اے نکا ساڑا اپنا تے اے وی ساڑے اپنے سمجھو۔ السلام علیکم محترم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کہاں سے آئے ہو؟ تھتال سے۔ کیڑا تھتال؟ اے ہے E4 تھتال۔ تھتال F4 ہے؟ F4۔ تساں؟ اے F4 نے۔ تھتال F4۔ تھتال F4، اے تاں سال پرانا گراں آبادی ہے نا؟ جی ہاں۔ ایک نویں آبادی۔ ایک نویں آبادی۔ نال ہی اس نے؟ جی ہاں۔ اے قبراں نال، او جتھے لگے پریکٹس واسطے، کرکٹ واسطے کھیلنے والی جگہ بنی ہے۔ والی بال نا جڑا گراؤنڈ ہے۔ اچھا، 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 اچھا۔ ماشاءاللہ جی، اے مڑے تھتالاں تو آئے نے۔ تے جناب، اے سیر واسطے آئے ہو؟ جی ہاں۔ لو جی، اساں سیر واسطے آئے ہیں، بلکہ ماڑا چینل ہے جناب یوٹیوب نا، اسی شیئر بھی کرو تے جناب فالو بھی کرو، سبسکرائب بھی کرو۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا؟ لیکن کرنا کونی، تساں ناں کونی پچھیا۔ جے تساں کرنا ہونا تو ناں پچھو کیا ہے۔ ہاں، میں زوریں، کیمرہ بند سی نا۔ میں زوریں دساں جناب، تے پھر اے بھی گل چنگی نہیں، پر چلو اے کمنٹ بھی مارساں۔ اے لو جی، جوان جناب، انہاں نے وعدہ کیتا کہ جناب تساں چینل جڑا سبسکرائب کرساں، کمنٹس بھی کرساں، بھائی ویڈیو اچھی ہے، یعنی کوئی مشورہ بھی دیساں۔ تے نکے جناب انجوائمنٹ کرنے واسطے اتھے لنچ نے اڈے پر آئے تے فوٹو سیشن ہو رہیا، اپنیاں گپاں شپاں لانے، لیکن اساں ہن کنارہ کشی کرنے آں۔ چلو جی، ٹھیک، اچھی بات نہیں ہے، کیا خیال ہے؟ لو جی جناب، اے منگلا ڈیم نا ویو، اڈے لانچ نا ویو تے بڑا رش تے بڑی مطلب ہے کہ اے لانچ جا رہی ہے۔ اے جناب اپنے مشن پر میرا خیال ہے کانسی جا رہی ہے۔ تے ڈیم نی اپڈیٹ جناب کلے نے برابر ہی ہے، سیم ہی ہے، پانی بس کوئی فٹ ڈیڑھ ہی چڑھیا، 1.5 فٹ باقی رہ گیا۔ تے جناب بڑی گہما گہمی ہے اتھے۔ پانی نا نظارہ اتھوں ہی تکو، اتھوں ہی تساں تکیا سی۔ او نمال ایریا کلکوٹھا سی پلوٹ، تے اے جناب اڈا لانچ، اتھے بھی ویو کرو تکو۔ تے لانچ جناب اپنے مشن جائی رہی ہے، میرا ٹھیکیدار ن سارے، VIP شخصیتاں ن سارے، تے اتھے میرا کوئی ڈیرہ لاسن تے اے کانسی شکار شروع کراسن۔ کانسی چ شکار کری کے تے پھر جناب منگلا ڈیم چ 10ویں مہینے چ ادھر آئی جاسن، بلے بلے دھیرے دھیرے شکار شروع ہوئی جاسی۔ کیونکہ چھیویں، ستواں، اٹھواں، نواں، میں 3 مہینے بندی رہنی ہے، کہ مچھی انڈے دینی ہے، انڈیاں پر شکار نی اجازت نہیں ہے۔ یہ شیڈول وچ لکھیا، قانون چ لکھیا کہ شکار ممنوع ہے۔ پھر جناب کنڈی نا شکار 12 مہینے ہے، ایک اصول اور ایک ضابطے نے تحت، ایک مقدار نے تحت کنڈی نا شکار تساں کری سکنے ہو۔ او وی لائسنس گھنی کے، مچھی نی کوئی مقدار ہے، کلو ہے، ڈیڑھ ہے یا دو، اس حساب نال شکار ہونا۔ تے جالاں نا شکار جڑا او پھر 10ویں شروع ہو جانا غالباً، نویں شروع ہونا، نواں، 10واں، 11واں، 12واں، پہلا، دوا، تریا، چوتھا، پنجواں مہینہ۔ ٹھیک ہے جی، اوکے۔ او جناب، ویلکم جناب، ہمایوں مرزا صاحب۔ جناب محترم، کیسے؟ آج اپڈیٹ کیا ہے، کوئی پتہ ہے؟ بس تھوڑی دیر میں کرتے ہیں۔ ہاں، ادھر سے پکی اتھینٹک خبر گھنی گئے جی۔ تے میں تے چلا جاساں، تے چلو تہاڈے نال ملاقات ہو گئی ہے، تہاڈی ویڈیو شامل ہو جاسی جی یوٹیوب وچ۔ ادھر ٹک ٹاک والی لائی ہے تے بڑی چلی ہے جناب، بڑی شخصیت ہے جناب، پاپولر شخصیت ہے ماشاءاللہ جی۔ تے اللہ تعالیٰ تساں صحت دے، تے بہت مہربانی، شکریہ۔ بھائی جا رہے ہیں جناب سیر واسطے۔ اے دیکھو جی، لانچ تیار ہو گئی ہے، لائف جیکٹاں بائی کے تے جناب بندے دو، چار، چھ بندے جا رہے ہیں ماشاءاللہ جی۔ اے جناب ایک اپنے مشن تے اپنے سیر واسطے جا رہے ہیں تے فوراً واپس آئی جاسن۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے جناب، لانچ جا رہی ہے ماشاءاللہ جی۔ او جناب، اے چھوٹے چھوٹے بچے جناب، تے جناب مچھیاں پونے نا۔ ایک مثال بنی ہوئی ہے، فلانا بندہ موترا چوں مچھیاں پونا، او صاحب ہے بھی موترا چوں مچھیاں پونے دا اتھے سادے پاؤ تے ڈونگے جاؤ نا۔ ہیلو، او ڈونگے جاؤ، ڈونگے، اتھا مچھی نہیں لگنے گی۔ او ادھر اگا جاؤ۔ اے تے کوئی مثال بنی ہوئی ہے، موترا چوں مچھیاں، او حساب ہے انہاں نا۔ پر اے نکے نکے بچے نے تے بچے وی چاہینے، مچھی وی نکی نکی چاہیے، ڈیری انہاں واسطے نہیں شوٹ کرنی۔ ایک اپنا شغل کرنے نے۔ اے بچ، آہا ہا، لگی آ؟ کوئی نہیں۔ کوئی نہیں، 8 کلو نے آنا لگی ہے، او ہو ہو ہو۔ کوئی نہیں جی۔ جناب، یہ جناب میرے جناب سبسکرائبر بن گئے جناب، یہ جناب سیر کرنے تھے آئے۔ تے جناب میرا انہاں چینل سرچ کیتا تے انہاں کی میکی مطلب ہے نا سبسکرائب کیتا۔ تے جناب آنے جناب چینل وچ ویڈیو کے لے لاسو، ویڈیو اج سکنا راتی لائی چھوڑاں یا کل آ، کل آنا وعدہ، اج نہیں۔ کل آساں، کل تکو جناب کمنٹس بھی بھیجو۔ اے بچے جناب بڑے خوبصورت بچے جناب ماشاءاللہ، تے مولوی صاحب بھی آپوں بڑے اچھے بیوٹیفل۔ تے جناب اے جناب لائف ان کشمیر جناب، کشمیر نی لائف، ٹھیک ہے جی۔ اوکے۔ اے تکیا ہے۔ تے جناب تساں اپنی ویڈیو تکسو اینڈ پر، آخر پر، تے جناب انجوائے کریا تے تکو، بار بار تکو، روزانہ ویڈیو میں تکیا کرے، میرے سبسکرائبر بن جاؤ۔ ڈیم نے متعلق کی ویڈیو نا ولاگ کشمیر نے، ٹھیک ہے جی۔ اوکے، خدا۔